بۈگۈن بىز 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇرنىڭ قەشقەر ئۆلكىسى ۋە قەشقەر شەھىرىدە ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ بۆشۈكى، ئۇيغۇر تىلى، ئۇيغۇر ئەدەبىياتى ۋە ئۇيغۇر ئۆرپ-ئادەتلىرىنىڭ بۆشۈكى ۋە شۇنداقلا ئۇيغۇر دىنىي ئېتىقادىنىڭ مەركىزى قەشقەر شەھىرىدە ئىككىنچى قېتىملىق جۇمھۇرىيەت، ئۇيغۇرىستان خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 85 يىللىقىنى، 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇرىستاننىڭ ئىلى ئۆلكىسى غۇلجا شەھىرىدە جۇمھۇرىيەت قۇرۇلغانلىقىنىڭ 75 يىللىقىنى تەبرىكلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. مېنىڭ سىياسىي مەسلىكىم ئىككىنى ئەسلىگە كەلتۈرۈش. بىرىنچىسى، 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى، 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى، ھازىرقى زامان تارىخىنىڭ كېيىنكى باسقۇچلىرىدا ياكى 20-ئەسىرنىڭ ئوتتۇرىلىرىدا قۇرۇلغان ئىككى قېتىملىق جۇمھۇرىيەت ۋە شۇنداقلا بىرىنچى قېتىم قۇرۇلغان ياقۇپ بەگ بەدەۋلىتىنىڭ دۆلەت قۇرۇش كۈنلىرىنى تەبرىكلەيمىز، ۋەتەنداشلار. سەۋلىتىم، دۆلىتىم، ئۇيغۇرىستان، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى. ئەسلىگە كەلتۈرۈشنىڭ يەنە بىرى، 1945-يىلى 2-ئاينىڭ 11-كۈنىدىن 14-كۈنىچە ئۇكرائىنا ياكى سابىق ئۇكرائىنا، ھازىرقى ئۇكرائىنا ئەمەس، نىڭ قىرىم شەھىرىدە، يالتا شەھىرىدە، قىرىم ئۆلكىسىنىڭ يالتا شەھىرىدە چاقىرىلغان خەلقئارا كونفېرېنس ۋە 45-يىلى 8-ئاينىڭ 14-كۈنى موسكۋادا چاقىرىلغان خەلقئارا كونفېرېنس ۋە بۇ كونفېرېنستا ئىمزالانغان رۇس-خىتاي شەرتنامىسى بويىچە خىتايغا سېتىلغان، خىتايغا قوشۇپ بېرىلگەن، خىتايغا مەجبۇرىي تۇتۇپ بېرىلگەن ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش. قائىدە ناھايىتى ئاددىي. بىر مىللەت ئورنىدىن دەس تۇردىمۇ، ئوكوپقا چۈشۈپ، قولىغا قورال ئېلىپ، قان تۆكۈپ ئورنىدىن دەس تۇردىمۇ، دۆلەت قۇردىمۇ، بۇ دۆلەتنى سېتىۋېتىشكە ھېچقانداق ھەققىڭ يوق. شۇ كۈندىن باشلاپ ئۇيغۇر داۋا سەھنىسى. كىم قىلىۋاتىدۇ بۇ داۋانى؟ خىلمۇ خىل گەپلەر، 70 يىل دەۋا قىلدۇق، 30 يىل دەۋا قىلدۇق، 40 يىل دەۋا قىلدۇق. كىمگە؟ قايسى تېمىدا؟ نېمىدە؟ نېمە دەپ دەۋا قىلدىڭ؟ ئېيتىپ باقساڭچۇ، بىر ئاڭلاپ باقاي، مەن مۇشۇ ھايات ۋاقتىمدا سېنىڭ گېپىڭنى بىر ئاڭلاپ باقاي. نېمە دەپ دەۋا قىلدىڭ؟ كىمگە؟ نېمە دەپ؟ قانداق مەزمۇندا؟ بىر ۋاراق سۆزۈڭ بارمۇ، بىر ۋاراق قەغىزىڭ بارمۇ؟ نېمە دەپ، نېمە دەۋا قىلدىڭ؟